پاڻ خود خزانا خير جا، خالي نه ڇڏي خطا دار، سراج گر بار بار، ڪو به مهڻو نه ڏيندو موت ۾. ساري ڪائنات ڪجي ڪٺي، ساري ڪائنات ڪجي ڪٺي، پوء به منهنجو محمد مٿي مٿي. رسجي پون حوران ڇڙو نيڻ کڻي جو تڪي، پوء به منهنجو محمد مٿي مٿي. ساري ساري دنيا جو يوسف ٿي پوي، پوء به منهنجو محمد مٿي مٿي. مسڪين عوض ڀل ٻئي جهان ڪو اچي کٽي، پوء به منهنجو محمد مٿي. قابل صد احترام و واجب الاحترام معزز حاضر جماعت ۽ منهنجا انتهائي محترم مڪرم مزيد دوستو ڀائرو ۽ بزرگو! سورة بني اسرائيل پندرهون سيپارو آخري آيت اوهان دوستن جي خدمت عاليه ۾ تلاوت ڪئي آ. الله پاڪ جي در دعا آهي. ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد الله جل جلاله پنهنجي پاڪ ڪلام مقدس جي مٿان عمل جي توفيق عطا فرمائي. آمين آمين. انهي آيت کي پاڪ نبي امام الانبياء آيت عزت به سڏيو آهي. ۽ هڪڙي آهي آيت الڪرسي. ٿورو توجه ڪجو ته مان مختصر ڳالهائيندس. هڪڙي آهي آيت الڪرسي، هڪڙي آهي آيت ڪريمه ۽ هني آيت کي پاڪ نبي امام الانبياء آيت العزت به سڏيو آهي. آيت الڪرسي کي آيت الڪرسي ڇا جي ڪري سڏيو ويندو آهي ابا؟ توجه ته آهي نه؟ جو انهن آيتن جي اندر الله جي ڪرسي جو بيان آهي. اڪثر آيت الڪرسي سڀني کي ياد هوندي آهي. پوء چوندا آهيون ابا آيت الڪرسي ايندي ٿي يار ياد ناهي بابا ياد ڪرڻ ضروري آهي جو اگر ڪنهن کي جن آ به چوندا مولوي صاحب ٿورو جنات جو اثر اٿس بابا آيت الڪرسي ته پڙهيس. اڪثر غالباً سڀني کي ياد هوندي آهي، ائين نه ڀاء؟ پاڪ نبي امام الانبياء جو فرمان آهي ته آيت الڪرسي کان جن ائين ڀڄندو آهي جيئن هوا هلي ته گند اڏري وڃي. پاڪ نبي امام الانبياء جي ڪچهري آهي، نبي سائين فرمايو صحابيو! پوري قرآن مان عمده ۾ عمده آيتون ڪهڙيون آهن؟ نبي سين جو صحابي ويجهو آيو، يا رسول الله! عمدي مان عمده جيڪا آيتون هن ته اهي آيت الڪرسي واريون هن. ته نبي سين فرمايو، اي مان محمد جا صحابيو! اڄ مان محمد کي پڪ پئجي وئي ته توهان ساري قرآن جا ماهر بڻجي چڪا آهيو. سبحان الله. آيت الڪرسي ۾ الله جي توحيد بيان ٿيل آهي. هڪڙي آهي آيت ڪريمه ۽ هن کي آيت العزت ڇو سڏيو ويندو آهي؟ اڄ منهنجو موضوع آهي ٿورو مختصر جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي ائين نه ڀاء جهڙي نيت تهڙي جيڪو پوکيندين سو لڻندين اڄ انهي تي مختصر ٿورو گفتگو ٿيندو. اوهان جيڪڏهن توهان اسان ڪنهن کي عزت ڏينداسين ته موٽ ۾ عزت ملندي، جنهن سان جهڙو رويو اختيار ڪنداسين اسان کي به موٽ اهڙي ملندي. پوء مان ڪتاب پڙهيو هڪڙو تاريخي ڪتاب هو، هڪڙو هو قرآن جو حافظ، ويو هڪڙي دڪان واري ڏي، چيو مان جوتو وٺڻ جي لاء آيو آهيان. پوء مولوي صاحب چيو، مان جهڙو سادو 50 جوتو ڪڍرايان پر وتائين هڪ به نه. ته دڪان واري کي آئي ڪاوڙ. ٽوڪ طور چي، مون لاء ڪيڏا جوتا ڏيکاريا اٿم، هڪ به پسند ڪونه آيو. ويتر مولوي صاحب سياڻا هوندا آهن، سمجهي ويو ته نڀاڳو رمز ۾. پائي ڏٺو، مولوي صاحب پورو آيو. چي، ڀاء هن جي رقم گهڻي آ؟ دوڪاندار چيو، ڀاء هن جي 2200 رپيا رقم آهي. چي، وٺين ٿو هزار يا لاهيان جوتو؟ ڳالهه سمجهيو ڀلا ته جهڙو ان سان رويو اختيار ڪيائين موٽ به اهڙي ملي نه. هن تي ٽوڪ ڪئي نه ملا به پاڻ ورتس. ائين نه ڀاء ته جهڙي ڪرڻي تهڙي. جيڪڏهن توهان اسان کي ڪو ڏاڍو گار ڏيندو، منهن تي جواب نه ڏينداسين پر پر پٽ خط ۾ ڪڍنداسين. حقيقت آهي ڪي نه آهي اها؟ جيڪڏهن وڏيرو ڪنهن هاري تي، هاري سمجهو ٿا نه؟ ها سائين، جيڪڏهن وڏيرو ڪنهن هاري کي ڳالهائي، سامهون سائين سائين ڪندو، باقي گهر ايندو چوندو ڪيو بيزار اٿئي پر بک ماريو آ. آهي نه آهي بابا؟ تازي دوست جهڙي ڪرڻي تهڙي ورڻي. ۽ هڪڙي آهي آيت ڪريمه. چئو ته سبحان الله. الله اڪبر ڪبيرا هڪڙي آيت ڪريمه، آيت ڪريمه ڪهڙي شيء آ؟ اڄ توکي مان ٿو فضائل سمجهايان ٿو سبحان الله. حضرت يونس عليه الصلوة والسلام جڏهن مڇي جي پيٽ جي اندر الله جو نبي دادلو نبي پيارو نبي جو مڇي جي پيٽ جي اونداهي رات جي اونداهي پاڻي جي اونداهي الله جو نبي حضرت يونس عليه الصلوة والسلام الله اڪبر ڪبيرا ڏک سک ۾ مدد ڪرڻ واري ذات ڪنهن جي آ؟ ڪنهن جي آ؟ جو الله جي آ. ابو جهل جو پٽ آ، جڏهن ٻيڙي تي سوار آ، وچ پاڻي جي اندر ٻيڙو آ، الله اڪبر ڪبيرا ٻيڙو لڏڻ وارو آ، ٻيڙو ٻڏڻ وارو آ، سڏيندو پيو آ، ڪاٿي آ لات، ڪاٿي آ عزات، ڪاٿي آ منات، جيڪي ابو جهل جا پيروڪار ٻيڙي ۾ ابي ابو جهل جا جيسا جيڪا يار گڏ هيس، انهن اهي چوڻ لڳا، انهي ڏکي گهڙي ۾ نه لات ڪم ايندو، نه منات ڪم ايندو، نه عزات ڪم ايندو، جيڪڏهن انهي ڏکي گهڙي ۾ ذات مدد ڪرڻ واري آ ته اهو محمد جو الله ٿي. ڪنهن جو؟ محمد عربي جو رب آ. ابو جهل جو پٽ ڇلو پيو آ، جي ڏکي گهڙي ۾ اسان واري ابي وارا الله هڪ به ڪونه پيا اچن، لڳي ٿو اهي سچا الاهه ڪونهن، ان تائين تنهن جو روئي ڪري دعا گهري، اي منهنجا سهڻا سچا الله، الله جيڪڏهن واقعي تنهنجي ذات سچي آ، منهنجا سهڻا الله، اڄ هن ٻڏل ٻيڙي کي تارڻ ڪم تنهنجو آ، منهنجا الله، جڏهن منزل مقصود تي پهچندم ته تنهنجي نبي محمد جو ڪلمو پڙهندم. پتو پيو ڏک سک ۾ مدد ڪرڻ واري ذات ڪنهن جي آ ڀا؟ ڪنهن جي آ؟ جو انهي رب جي آ. الله اڪبر ڪبيرا هڪڙي آيت ڪريمه الله جو نبي آ حضرت يونس عليه الصلوة والسلام مڇي جي پيٽ جي اندر آ مڇي جي اندر آ ٽن اونداهن ۾ پيو آ الله جو نبي سمجهي ويو الله جو نبي آ آيت ڪريمه جي تلاوت ڪندو پيو آ فرمائي لا اله الا انت سبحانک اني ڪنت من الظالمين. ڏاڍا ته سبحان الله جو آيت ڪريمه جي تلاوت ڪندو پيو آ الله سائين ڇا ٿو فرمائي نجيناه من الغم رب سائين فرمايو جڏهن منهنجي يونس عليه الصلوة والسلام مان رب ڪريم جو نبي آيت ڪريمه جي تلاوت ڪئي ته مان الله غم جي ميٽي ڇڏيامانس. الله موڪلائي ڪونهي. فرمائي ڪذالڪ ننجي المؤمنين الله ني پنهنجي قرآن ۾ ٿو فرمائي جيڪڏهن توهان به پڙهندو مان الله ائين غم ۾ ٿيندو آهيان جيئن مان يونس نبي جا غم ڏک دور ڪيا ها. جي توهان الله جي مٿان ڪا مصيبت ايندي آ ابا گهرائي طالب ته آيت ڪريمه جو ختم ڪڍرايون. ورد ڪرايون چوندا هئا نه ها سائين. هنن آيتن کي آيت العزت به چئبو آ. جيڪڏهن تون ٻئي کي عزت ڏيندين توکي به عزت ملندي، ٻئي سان برائي ڪندين توکي به برائي ملندي. حضرت شيخ سعدي رحمة الله عليه حضرت شيخ سعدي رحمة الله عليه عالم عالم ٿي گذريو آ، قاضي ٿي گذريو آ، وزير ٿي گذريو آ، بزرگ ٿي گذريو آ. حضرت شيخ سعدي رحمة الله عليه سلطان نور الدين زنگي رحمة الله عليه جي وقت جو عالم. وقت جو عالم آ، الله اڪبر ڪبيرا، ٻيڙي تي سوار آ، حضرت سيد سعدي رحمة الله عليه فرمائيندو پيو آ، پنهنجي ڪتاب ۾ هڪڙو فلسفو لکيو آ، مان جڏهن مطالعو ڪيو، اها منهنجي ذهن ۾ ڳالهه آئي، حضرت سيد سعدي رحمة الله عليه ٿو فرمائي، مان ٻيڙي ۾ بادشاهه سلطان نورالدين زنگي رحمة الله عليه سان گڏ سوار آهيان. حضرت سلطان نور الدين زنگي اهو بادشاهه هئا جنهن محمد عربي جو سائو روضو جوڙايو هو جيڪو اڄ تائين ٺهيل هو. اڳلا بادشاهه اهڙا ها. ڳالهه سمجهو ٿا نه ڀا؟ ۽ اسان وارا بادشاهه به سمجهو ٿا نه ڀا؟ ايڏانهن به ڪونه ٿا وڃن. الله اڪبر ڪبيرا سلطان نور الدين زنگي رحمة الله عليه اهو وقت جو بادشاهه جيڪو هزار مرتبه پاڪ نبي محمد عربي تي درود پڙهي پوء سمهندو هو. ۽ اڄ هي ڇا ٿو چئي؟ مندر ته ٺهن ٿا سرڪار جي خرچ تي باقي الله جا گهر اڃا ختم ڪيم. ائين نه ڀا؟ پوء مان ائين ئي چوندو آهيان، هڪڙو مثال ڏيندو آهيان، اوهان عالمن کان ٻڌو هوندو. مان چوندو آهيان انگريزي پڙهڻ وارو ڪيترو به طاقتور سانگ ڇو نه ٿي وڃي پر ڪڏهن به باطل سان نه وڙهندو. ڳالهه سمجهو ٿا نه ڀا؟ اوهان هڪڙو هوندو آهي ڪچي جو ڍور، ڳالهه سمجهي ٿو. هڪڙو هوندو آهي کائي کائي سان ڪچي جي وارن ۾ آزاد هڪڙو سان ڇڏيندا آهن ٻيجي. ڳالهه سمجهو ٿا نه ڀا؟ پوء اهو چوڙهي جو هرن هوندو آهي، ٻار به ان کي گهمائيندو وتي. ڳالهه سمجهو ٿا نه ڀا؟ حالانڪه جيڪڏهن نڀاڳو ان وير تي اچي وڃي ته ماري مڃ ڪري ڇڏي ماڻهو، پر ٻار ان ايڏي سان کي وتندو آهي ڦيرائيندو، ڇو ته ننڍي هوندي ئي چوڙهي جو هرن هوندو آهي. جيڪڏهن ڪچي جي ڳئون هڪ پني جي شهر ۾ چئون. ڪنھن به پر نڀاڳي رسو وجھڻو. رسو وجھڻو نه ڏيندي. پوء مان واعظن ۾ چوندو آهيان، انگريزي پڙهڻ وارا ڪيتري به عهدن تي وڏا طاقتور سان ٿي وڃن پر باطل سان ڪڏهن نه وڙهندا. مان چوندو آهيان اهي مدرسن وارا ڇورا اهي ڪچي جا ٽهر ڍور اٿو. مري ته ويندا پر ظالم کي ٽوڙو وجهڻو، ٽوڙو وجهڻو، نه ڏيندا. ان جي ڪري حضرت مولانا عبيد الله سنڌي رحمة الله عليه پنهنجي ڪتاب ۾ لکيو آ، الله اڪبر ڪبيرا، پنهنجي ٻچن جي مٿان سختي نه ڪندا ڪيو، پنهنجي ٻچن جي مٿان ايترو ڪنٽرول نه ڪندا ڪيو، سائين ساڳئي ڪري نه ڪيو. مولانا عبيد الله سنڌي رحمة الله عليه پنهنجي ڪتاب ۾ لکيو آ ته ٻچا غلام پيدا ٿيندا. ٻچا! اها خبر اٿو مان تفسير ۾ پڙهيو جڏهن حضرت موسيٰ عليه الصلوة والسلام فرعون کي شڪست ڏني ته حضرت موسيٰ نبي چيو پنهنجي ماين کي مائٽياڻين کي ته فرعون نڀاڳو پيو اٿو پاڻيء جي لوڏن ۾ ڏاڙهيء ۽ ان جي مٿي ۾ موتي پيا اٿو اهي ڪڍي اچو. جڏهن مايون فرعون جي ان لاش جي ويجهو جو آيون، پاڻي جو لهر جو آيو ته مايون وٺي ڀڳيون، چيس هي حراميء کي اڃا ساهه آهي. ڳالهه سمجهيو ته جنهن ماڻهوء جو غلام ذهن هوندو آهي ان ۾ اها جرئت. مولانا عبيدالله سنڌي رحمة الله عليه فرمائي ٿو ته گهر ۾ پنهنجن ٻچن جي مٿان ايتري سختي نه ڪندا ڪيو، ڇا جي ڪري ته ذهن اها اها شيء اهو جذبو مري ويندو، ٻار غلام پيدا ٿيندا. عزيز دوستو! مدرسن ۾ علماء مدرسن ۾ ان طالبن کي غلامي جو درس نه ملندو آهي آزادي جو درس ملندو آهي. ٻارن جو سوال لڳي ٿو ٿڪجي پيا هو ائين نه ڀاء. الله اڪبر ڪبيرا. حضرت سلطان نور الدين زنگي رحمة الله عليه هزار مرتبه پاڪ نبي امام الانبياء صلي الله عليه وسلم جي مٿان درود پڙهي پوء سمهندو آ. درود جو وڏو مقام آ. پاڪ نبي امام الانبياء تنهنجي عزت تان قربان، تنهنجي عفت تان قربان، تنهنجي عظمت تان قربان، تنهنجي صفت تان قربان، تنهنجي عفت تان قربان، تنهنجي جلال تان قربان، تنهنجي ڪمال تان قربان، محمد عربي جو نام اعليٰ. محمد جو پروگرام به اعليٰ، محمد جو احترام به اعليٰ، محمد جو تاج به اعليٰ، محمد ڪريم جو رواج به اعليٰ، محمد جو ڪلمو قبر ۾ جو سراج به اعليٰ. پاڪ نبي امام الانبياء صلي الله عليه وسلم جو صحابي آ، سهڻا قربان وڃو. ڏاڍيان ته سبحان. چئو الحمدلله. چئو الحمدلله، چئو الحمدلله، ٿيا درد دور، مٺو مٺو ڀاڱي ۾ آيو حضور. پاڪ نبي. سو اوهان کي مان دعوت ڪرڻ جي لاء.